De base, je suis mathématicien, mais دخلت في le domaine de gestion d'entreprise, معناها عديت 25 ans dans le domaine de tout ce qui est management de l'entreprise. Le domaine de leadership, c'est un domaine qui il y a vraiment معناها خلاني عطاني برشا curiosité. Et parce que je me suis trouvé tout le temps proche de la direction. خدمت مع des gens qui étaient des meilleurs, des très bons leaders et d'autres qui n'étaient pas. Mais j'ai appris من الاثنين من الباهين واللي مش باهين. Les études نتاعي أنا formellement c'était قلت لك mathématiques ومن بعد عملت mon troisième cycle à l'université de Harvard. Et donc c'est la gestion de l'entreprise, c'est la stratégie. Une entreprise, c'est un produit ou un service. Et l'objectif, c'est de gagner, c'est d'avoir un avantage concurrentiel. Et voilà, donc un avantage concurrentiel, ils ont des études, ils ont les études du marché, ils ont les concurrents. Et principalement, حاجة اللي برشا ما ركزوش عليها وبرشا شركات ما تركزش عليها, c'est comment communiquer vos services ou vos produits aux clients éventuellement. C'est كيفاش تتعدى من l'étape هذيك اللي انت parmi beaucoup d'entreprises باش تولي un des meilleurs, une des meilleures entreprises ou un des meilleurs leaders ou un des meilleurs politiciens. Donc la stratégie de communication ne concerne pas seulement les entreprises, mais ça concerne toute personne اللي هي قاعد يتعامل مع ناس اخرين, يتعامل مع شركات اخرين. السياسي اليوم يتعامل مع سياسيين اخرين, مع الدول الاخرى, يتعامل مع الشعب نتاعو, مع المواطنين. دونك استراتيجي دو كوميونيكاسيون حاجه مهمه ياسر. احنا اليوم في تونس نحكيو على لا كوميونيكاسيون من غير برشا ماهوش فاهمين كو لا كوميونيكاسيون سي اون سيونس وفيها دي كومبوزونت, برشا كومبوزونت. معناها من لي كومبوزونت اللي موجودين في لا سيونس دو كوميونيكاسيون فما لا استراتيجي et l'étude de la communication, et les FIUSTA dit tout ce qui est moyen de communiquer, d'informer, des réseaux sociaux. اليوم احنا نشوفوا سواء سياسيين سواء شركات سواء اشخاص ثم une mauvaise compréhension de la communication. ماشي في بالنا يعني انا عندي موضوع باش نحكي فيه, اذا كان وصلت الكلمه نتاعي الميساج نتاعي ça c'est de la com. وفاهمين برشا فاهمين que la com c'est les réseaux sociaux, alors que c'est une partie, je ne dis même pas 10% de la communication. La communication c'est un message, c'est une image, c'est un cible, il y a un objectif derrière. Comment se différencier des autres. ثم des stratégies à court terme, ثم des stratégies à long terme. Donc qui dit stratégie dit étude. فهمت؟ واحنا اليوم هذايا موضوع اللي مالوريزمون نحب نقول كو يلزمنا باش ننجحوا كاشخاص كسياسيين كدي شيف دونتربريز كسياسيين, لكن برشا ماش فاهمين كيفاش باش نوصلوا له. دونك اليوم احنا في كادي ليدرشيب هاوس اللي تو عندنا 4 سنين في تونس. احنا اوني اون بوات موجوده في امريكا صافي دي زاني. حلينا بيرو في تونس بعد الثوره. انا كوليت جو مو سوي انستالي لهنا في تونس ماجوريتيرمون اكثر الوقت. لوبجيكتيف نتاعي انا شخصيا كان سوسيتال, خاطر جيت انا عندي ان سوجي كي مو تيان كور اللي هو دي جون لا جونيس تونيزيان. لكن في نفس الوقت شفت كو سي با سولمون لا جونيس تونيزيان كي ا بوزوان ديتر انكادري, mais aussi il y a des entreprises اللي هما qui emploient la jeunesse tunisienne. يلزمنا نعاونوهم هما بيدهم باش غدوه ينجموا يستوعبوا الشباب هذوما. Et bon, parmi الحاجات اللي ناقصين سي كو الشركات هذوما ما همش قاعدين ينجحوا قد ما يكونوا ينجموا ينجحوا. والشيء اللي ناقص في ليفور والخدمه اللي يعملوا فيها سي با لا كوميونيكاسيون. لو فات اللي تلقاهم كلهم عندهم دي بوات دو كوم, mais une boîte de com c'est pas tout à fait ce que احنا نحكيو راه, c'est tout à fait différent. احنا نحكيو على l'étude, les étapes, la démarche, la méthode كيفاش باش توصل للوبجيكتيف نتاعك. Une stratégie de com
باش تعطيك ان افونتاج كونكورونسيال على لي كونكورون تاعك. كانك سياسي باش تعطيك اكثر اصوات، كانك شركه باش تعطيك اكثر كليونات، وكليونات با سولمون باش يجيك مره من باش يقعد معك return customers. هذا سي اترافير اون استراتيجي بيان اتودي سيبلي للشخص هذاك ولا الشركه هذيك في الدومين نتاعو. كيف نحكيو استراتيجي دو كوميونيكاسيون ماناش نحكيو على نهار انا باش نجيك نعمل لك اون فورماسيون، نو نو با دو تو سا، سي دي زيتود و دي زيتود سيانتيفيك وفيها لو كوتي بسيكولوجيك زاد، خاطر احنا نحكيو على ان سونتيمون ايموسيونيل. انا باش نرمي السناره المواطن باش يصوت لي ولا كليون باش يجي يشري، جو فو كريي اون ريلاسيون مع السيبل نتاعي. لا ريلاسيون اي بازي على لا كومبريونسيون بسيكولوجيك انترنزاك نتاع الشخص هذاك هو شنو يحب وشنو، على خاطر ماك تعرف احنا كل ماناش كيف كيف، اون بونس با دو لا ميم فاسون دو لا ميم ميثود. Il y a ce qu'on appelle les left brain, il y a ce qu'on appelle right brain. Il y a des gens qui se concernent par le comment et le pourquoi. Il y a d'autres qui se concernés par le qui. Et donc احنا on déchiffre ça. Donc انت كشركه ولا ككليون عندنا احنا نسيبليو لك لي زاكسيون نتاعك باش تبدا كل دينار تصرفه عندك ان روتور سور انفستيسمون اكزاكت اي بريسي. اليوم برشا شركات وبرشا اشخاص، وانا نعطيك مثال خاصه في السياسه عندنا اون افي دي ليدر بوليتيك في الحملات الانتخابيه نتاعهم صرفوا مليار دوات، وي جو دي بيان دي مليار، لكن سي با سيبلي غدوه مش عارف فك لي فور دو كوميونيكاسيون اللي عملوا هذاك عطاه ان روتور سور انفستيسمون اللي هو ميزوري l'indicateur de performance نتاعو c'est le nombre de voix. Pour une entreprise, l'indicateur de performance, c'est pas seulement la première fois on achète vos produits ou vos services, mais combien de fois le client retourne. Donc, c'est un passage de suivi qui dure des années. C'est un accompagnement.